أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما وعملا وفقها في الدين يا رب العالمين. اللهم لا سهل إلا ما جعلته سهلا، وأنت تجعل الحزن إذا شئت سهلا. اللهم سهل لنا أمورنا، واشرح لنا صدورنا، وكفر عنا سيئاتنا، وتوفنا مسلمين يا رب العالمين. وبعد ذلك أيها الإخوة الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. ويمر الله عز وجل الله غنو اني ننقل سنو قصاندا دا قصا كي نودا سيدو فو يوم القيامه الله غنو درجه نورغي تاسوبو نو جرب نن خفري اخوان كان دانغي اونا جوكي دو قصا خايتور كون غدا اوت كي فلقي كوندو ايونا فان سري خاصه نوغا حقتي بين كوند خايتو فاري سلامين نان شانكودو فارينغا ان سرنق لكات هلكيه من أسباب الزيغ والضلالة عن الصراط المستقيم الجهل برسول الله صلى الله عليه وسلم سرنا نغوب بك سلاما سببني بينك سلام نغوبا بك سلاما ننقركت هلكي ننشانكو بك كل طلغون تي سرنا ننشانكو بك فارغ صلى الله عليه وسلم هذا يدعوك إلى الى الهلاك سيكاندي ان غانغا سلاما غنو غنيا خانن تانغا هارمين بوفون يونغول لانيا سلامين انت مانا تو فارمبري ان نخو سلاميا مانا ييمي غانتان هارمرم مي ييمي دان الله اسلاما غن توكنون كوتاس فينكي علي ذلك الله ني كيا كون قريش كافر ني نيالي مي خيفارك توبا حيث عباد الله كينجي كي قصة كندو والله نيغن الله غن بركيرو حقتين إن شاء الله تعالى ورغا فيدا خورو رغن باك فارن كي قصة كيان قدو سيكي خارن ننتي من سببوني ننتي كي فارن جوف مدينة ولذلك خيتو فارن صلى الله عليه وسلم وشويتو مكان جهن أتيري نونيا نانقورونو أنت دبي سوتو نيان قوتن كما أغانتايا كي دبيا مكة المكرمة لكن من نند جوفا المدينة نحاية تغن لنانو ولا تحاية مما ولذلك عباد الله مثلا ينبعي كيتما كمانلك خيط قريش دماري رفار انباري بك دعوانا الله ينا دبك ماش كنكو تو مثلا قدن ننتي مطعم آنيا سبب فارن اللو مكنو me ay debe keno wa interdin de yani anay dawa ke banganti jaman dingrani ko aga kafir suma lengi angra kafir dingra suya wala namu jaman dingrani ma hijab rondi ma wono kutware ma sin kufne rondi mana makanci la ma kumbangani a hangini kun kan numba na christian jeni yani kan christian droko christian topuni zivun kufunu lakin islama bunyana ki alhala ma droga ngir ko tabe parce que ku xalle ke gena bangi an suruñati rebe Allah di stress even do fosu kat khirna na kat Allah khirna na kebe gir gol srende ber nan cigi nan tingen islamiya an harumu munya khil finne kiya walizalik ibad Allah irfaren enterdi maga dawa de beri maga kawande de beri ay makno ba mash Allah yende be ken ko irangaran ti mutu ha khirnde ken guti waji faren genga amission petkia la budda ngirni kati kamanya khayni manan nakia ibadallah donc haqqat khote faringaro khaytu abu talib manado kutugo bogme hamzani abbas ni limaza kun khafa manam faringi suafa ibren makde benno limaza kun qaraga tangan intibaro abu talib akenni qura yani hashim yimmangenya agana sefe ina sefe mukwa agana tina farem tanga serem ma jofi khar serebe ganda farem mulla agadina ke kontro anya tangana amma fati
Abbas mungkin arai faren protection abani me arant jama kap me nan khassi ona faren protege ho Abu Talib mola Hamza kazalik lizalika faren ya makunho protection tuno mushkila laikit haqqatin chuya me Allah man de beri tabarak wa taala ken kakkat kembre sanjan hore gu taga na makka ngoma igatini موسم الحج وكنا تسنجاني مانا ما في بيغانيا سينين نغو تاباني خواغو مغلنجي وكو هلن هلكي نقول ليا فستيفال سينين سو تاباني يعني ماش موسم النكيا قول لي بيغانيا سينين جمان شو غامين كينيا خبيلا كيتا كينيا ناسيوا isusu ga men dingra iga foyo gara na kembet wala dongo kemre makango hayjun chanjane nyani rinima kaitu ke jamanyangi li tetumane me igari arbundu bu debu be ni arbundu munkara igari heji makka de benno kaitu ku fini gran yani yogu irini allah mbattenya yogu garini manne commerce agu paso jamanyane me nyini narin jula agu ndeberi narin business ndeberi donc serenge benyali aka farenge kebe ga ma makkan koku ibare tu dundra oya sorong debe makka debe ke mun ko kundo ngondi deja itu nande ke jama gra meñu kundu ala takem po gore ngita soron ni torungi ne ya donc ni miketa quraish keri joti ari haminta butungo bo ima butungo bo igan ka o fer be nyana na do jama ke fata imma terinkata فارنجين صلى الله عليه وسلم أغاي مغمون نركي كوتاكاني إغا سري كتا أغي ديمان ني بروتجي غان كتالا كي دان وجوفان المعب دون خايد في غوريان إر دونغو يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا الله ركي أكو يفيرون دبرني الله غاي يفيرون دبرني ولذلك إباد الله خايدو فارين صلى الله عليه وسلم قريش ان قران توانند كي سرتيمان دي سوغير موغوتا ايغامانغوتوندي كاتا سفيكي كانيسو امبا كامو ان توندين داباتي سيكاي مندي باسكو اديغا مولي مونياني خايت وليد بن مغيره ياني قريش مانغو اي ديغامنتو اربونياني يا جماعه فرسان الكلام فرسان الكلام مانام يست ديغامي ياكو ديغامي يست يا اوغاتين سينتيتانا يغاست ديغامي انغر ديغامي كوت ان والله دايركتمون يسف سرين دوارو سف بري ابطال يعني بلاغ ابطال البلاغه يا جماعه دونك ني ميكيتا يبر فارين داواكي دوندراغو ادو كيسمان دامبو كيسما لا داني كو اغاف كوماسي فونديرو ما سوني غرام وبي خايرين غاكي عباد الله مثال بينغا كنا وليد بن مغيره ادم مانام فن كادا اتندو انيا سلافي اديغا مونيا ميكنغو فارن ما ايو خرانا كما ان الله يعمركم بالعدل والاحسان وايتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي وليد بن مغيره غير كايمو سبحان الله أردوتا أن فارن دعنا نتوسي نندي والله إن له لحلاوة وإن عليه لطلاوة وإن أعلاه لمثمر وإن أسفله لمعدق هرقو دي هموري دي هم انتفرام بركويا مانام atfarin na kiti game bingir mugan kun kai damin yani laziz ilmu yaro kwa in safendu wa ibadallah ayla di farin da ta shakl ke frambre agat manam digamu kubeni buku nangiri ku ita mu gom frambre ne shakl jamil kaif afal kuko ngai men jere faren nang tikia kifin kafin yankwa
سبحان الله اين دين فارن دا تاي ترمو لي مويان هاي دو دي غات سرين دي غامي فريما لين لي نيا غوغا كو موبي سري بي اغنا قصان كو قصان تي مي انغامو لانا فوتان كو كيري هربو نيتين كيرا سرين ني ترمي ما نما دي غامي ني ترمي لي نيا نيان سري بي دي غامي غنا كو مي دريكت ما انغامو لانا فوتان كو ماندا اندو مولانكو سرين غنا سفن مولي كو سانسن دي يارا كي كو ان مولانغورو خنا لو فوتان مي اما سري بي دي غامي لي نيان agana kar qur'an dai go fotan go hakaza arkiya ku faran na wallahi sufu ibadallah atidan ajinka ajinge bayan kwa wala mdiyami yani agana kongi an sergebe atirene wulidr ke famu don kembre hijun gafairin iku sofoto gafare lak haitu ni mo gomu dina khamma wori quraysi ger butun ta ah bo khalas kay qissa ko nonde ko to kudo na feedaw kit ko walid paske a fayrin arayni yugriri quraysh shatenga yugo horobe ni gamenyi ni darun nadwa aya fay fikran yugni kinia nantina jamango mun ni tukudigamo me pourtant ande mo farin to ngondi nanda kudigamo kero kero kiya digal limwani mashallah ashakl mbram brayani subhanallah jinge benyani aitro mu tayyiba anu gusuko limaza ga farakh damu gankaw fa ban gillo ko na halki wallahi kana allah gita innahu fakkara wa qaddar fa qutila kayfa qaddar wallahi kafiyan kiya sirinda to umra khurante nan dun ra ibadallah dongu ke mausim agarin keta quraish ijoti ikor khankare arifatu fofo ya farenga سبحان الله اغا اي مو غومن ني كيتا ايغا سفن كاترون مول مي اما قريش رمي كوف ميكيت اذا تاغو اي غران بلاسينغا دار الندوة نانتي خاسويتو سريكي غوم مخ دبيكي مو غوبي اسان كون دنت خايا دونغو جامام بايري وي مودورو غنا ني وراي تو نامي كروش ونان جف ميدا خا جامان يانغي لي تتين جو كيتا ايغاري ني كين مي كيتا اهاندي اتور الله يخيم بيروبان خا غنا بوغو agana kille kita agana jama kita agana sembe kita irno gaja aga kebe mulla nyan debe geno baso yitu nande farin nya xeni makka alkabu yana alkab iketu farin del sallino ya gere ngani idana yitu nande agar kille ki suarin ke kaut bakima ke ima iketu wa lizalik ibadallah khairi joti mannenya itahu kenni mi keta itina me rayi iga gemma jamang mo hobe katido fare ngame walla alayhi salatu wassalam bo yoguni gir keta kunati onan do korto nana yen wala onan di gijan katana yen onan dramul katana yen anga diga mbre sutu parce khaitu diga men ngana yali nge sren diga men linge ngana yi har mo mun ngan kat suron trompan de fini beni kenni ya denati anene ke dingi nyani كيبان في قران نيني لي مو يبان في قران في نيو غني انا نو سرين ني مغوت الله تو قامو ديريكتمان اغرا انغا مو كوا انا انغا مو كوا ولا باسكو ارب ني ني الى سلي نار بويا اما كوارو بيني غير خروج قران دو قران فامو يفوينا بلاغا ني غرا ان نار بين قنن قرا لغه نحو لو شرف دو بلاغا نكت قران فامو مي غاني اتيمان دي ني ما يخان ني الى سلي قران يسفنت كني ميمي ما باسو شاير ني نيغوني ولا كو فيت ني ميني غنا يري ني من دبر عباد الله ان سوغانو ني اوتو شاير ني بان غورو غال سي نبن جوخيا نان تان نسوغي بغاني نكين غوتا نين تو غورغي سفو فرامبرو ديغامو ني موندارمي ني سفنت كو مي قران كيندو شكل تنالي قران خارج من العاده قران بو بلاد يا كو ابو غي مغلاد يا يغا ديغا من تو مخوبي كذا يم غا كرين مو قران كي مبو مخوتا بروبليم بايرا ولذلك عباد الله كي ني ما بروبليم خوريا يغنا تاني ني لينيا نسا خلاص انا ماشي لكن قران سر انا تاني ني لينيا ني حق لان دين ولا نانت كي غا اغو خيلكات كي بها ها يوم القيامه هر من كان كويا ها جهنم الجنه مي اما سانغون دي كونتينيو ان سرون يا كونونين ابا زهر ميم
فيني في اللي أنا كهم من تاعوني أنا ما قدرين هكذا غير مينا نتل مين لماذا نغير سرند لاند ترانكيل أنا ما كيتو هكذا كاسرس يفوان نكيتو أفينا ولا سرير أنا إن إسلام أونجا جا كورو سرنا نمبري يفوان نكوفيني تيمان دون كيتا ولا نيمينا ما نينغايره نانا كرنتل مينا ما نيندوكو دونك سرير لاند كوجاب إن تالان إسلام أونجا جا ولا يفو كتيمان دون نكيتا ما gelangna tikilena ma haga hukum woni khanjarmia anya gun bane safay munde alislamu una dina kutundo ghera araft tayib ibadallah quraish mushkila kabir bo imango kubane shukirke taifuko igana diga me shuko walid bun mughira natla khunga kubene kun kuran israila ne bakka trenkande la kortu naraf la gijanga tanaf لا رمل كتانف أي من كوسو غارف والله لكن تورم رايم أي مكان كونا سرنيا مروكان كاو كيبي كون سرنا نانت كيسرين أن كنوا أكراتني كعارب في الفاري إنه فكر وقدر لا إله إلا الله سوفوا إبادة الله توم يا فصلنا من نغو سر سكر فوق فاري نارا سكارن أي ميلري نانشيم أكراتني كيبي كو أتكرتون أنا، سوف والله. الله دكيان نخر من سقري منه، والله. أكيد سمي كنتو، سمي تونتو يفعله. كافي أنا كيا، كون كيا جبل سر جبل ما، حتى آخرنا روني من كيا اللي واخ. تونتو يا خورا، أقتل سمي، تيتل دليل موري. أنا هالكين، تك كدليل كون. شيطان نفوق والله كاوريها، ما رأي متابي. هالكيد كيا، والله. كان دخول من يمبي وليد بن مغيرة سوف يبار الله بو أركيرو جماني منجدا ننتفارن وكورسون دانا سرياني أنا فابدو رمي فتنا نا آخدو آخبو باكم نا يقيدو كيني فتا سوف كتانا يعني سرمي مغترنغا أنغامو لندن شرو ننتقو دومي يبريا ناكياكو جمان دا هاتو هارمو مولسلي انت مانا تو اللان خباري أنا كوكو تا يتنا كيفر سرسري سربيكا سرونيا كوتو اغا فتنانيا كوتو قرقلاتو باكي ان سرونغو غونان خبارنا عباد الله ارمي فامكيا سومبرانغي بيغا ما ابو جهل ادو سهيل بن عمرو كوسروميني يانچك كلي لاقي سربيني غارو مكه دبن نوينا سريو ما دبي كينو قرخامو غوتان كوندوا أركيلو كينير أركور مير أرونا خانشانك غيرم ممباي أنتقين تفهي ميامك أهاني أنغامو لانشيري ننجو فانشورو مخانترو يمكيني كيا بو ديگا مونيان كويا إغرا فارم مغنشرو نتيا ولذلك إباد الله خيط والله الله خباري جاهران دينا مبامون والله كافي أنا كيا بس أغرا فارم قصانكرا والله أغا فيني والله angutu no nande alla de man dem pal faare ke dinani continue arame continue quoi ça soigne ma quoi rien chefene na bru ni ma manam connaissance ni ma aswani dro so dro ndoye ni quoi kayfa sarebe na bru ndam ma harbane angena liki susuni aniro mon convaincre susu khalas ya kayf wala lan khibare non quoi soufi ba allah kala dum man qissan go ibad allah خايف كي جماد وكي آدم رمزو فارن كاتو سرو تومي بانا كونفنكر بس سرو تومي دينان جيكتو كونيا خايف بداية عباد الله خباري سو ديبار جماع فت سرت ولا نانتي جمانج بيانا لكاتي لا سر خلش نفن كيا والله جماع الله يكي ننقو فيف منام جيجونيا جماع في سر خلصت كان عارم من مهم من تاو دينا نو سلام أقولني ما هتاجين تنا كيا والله لذلك بعد الله كسر تومي إن جلي مدينة غنيا خبيلة إجاتني خزرج خايتو مدينة دبي جاهل كان كنتو غنيا إجاتني يثرب جاهل كان كنتو غنيا نكى كيتو غو كنوا الله الله خيركى
مدينة قرآن الله نكي تغري والدار واللي طيبة طيبة هنا قرآن دبي كيخل كنت تغني سكيسويا مدينة الدار والطيبة مدينة تغني أنا كوسويا قرآن سبت كوسويا ولذلك كوسرو يبرين كي دبيا خبيلني فيليا خزرج أدو أوس لكن كسرو بيني كسرو تومي بيني كده حيجون مكة يسون خزرج خزرج غنيا وانا يبقى خبيلة بس خايتو أوس أرو خزرج يسون عربونيا يقرر غن يمن اتكاتي غارين يمن يني سبع نيه سبع الله أعلم أما يمن غنيا نيلسلي ولا يجي تغني الجزيرة كي كده يغني تان يمن أنا فهم يغني تان يمني يغني تان كنم كده جزيرة كي جزيرة العرب ولا إسماعيل سعود باغ فوند كن نقارب باغ بوكنيا يسون عربيا دون كوسرو كن كم يدينان كو كخبيلا نفيل أو سارو خزرج إتاخل مني يهود نيا خبيلا نسيكيا ني يهود نيو كغاي بنو قينقاع أرو بنو قريظة أرو بنو نظير بنو نظير أرو بنو قريظة يكوني أوسا ديمانا بس غايت يهودني حتى لنك لنك دنوا لنك ينكوندوا إذا غنا يتأخر لما ولي جاتنا نسمبين عن بريكينو جاجاني كنا عندو سرنا نرجع مولينا تنتال لما هو ليدنا إني بوليس نيا خاين يجات لما مولين ديما يخاكنا رو بروبلم كم من ناري مولين ديما ينكوندوا حتى لنك يهودني كيجوا والله العظيم إسرائيل فايدو دنوا بريم كوندوا أمار فرنسا أمريكي يجا دي مولين ديما أنا أرمني نو في هكذا يفنان جوب فرنسا أرمني نقدر نقول نقصو ميشيوس وي يخاي بوليس اللي مولين خاي تامبو يانو كاين كوندوا يان نا كو أربو فيلي سكتا مانا كو خابيلا ني فيلي كو خابيلا ني فيلي أو سارو خزرج يسون ساريفا باللومويا ولا ساريفا باللومويا باري سوتا نجي دان خابيلا فوندي خلاص مي جمي ني نغا سري والله يبروبلم ليس لينغر سيركالي باني انا باني وكري خبيلا كوتينا ديانتو كوم دوني ات بروفن ديما قصه طويله ام سولو غارو باسكو قصه ني غروايني نختي اي يجي مصلا يعني كوناكو كيمو كوناكو كيمو الله اعلم لكن المهم القصه يجانين دالينا كو خبيلاني في اللي جانين دال كيمي سيني تقريبا ابن عباس كان تن كاميرو تامبل سيني جانين نينا ساغيم بابيرو يخبيلاني فابوري ماكو ما فتنة كيري أسو أكلم ما يهودين يلقر أجرني بهاليل من أولاد قيلة لم يجد شاعر يعني كيسو يفاي جاكيني أكون يخابي لأني عليهم قليت في مخالطة أطباء نعم بهاليل أمفرد يعني بلول بلول يعني يمان كيبه كوف مانديتي ماهان كوتو سيرو انام دونك افاجي جاكيا سروالي يمان كواني كوف مانديتي ماهان كوتو سيرو نيا من اولادي قيلتا قيلتا رومنياني لم تجد لم يجد انت كيتانيني عليهم كما خليط منم خليط النسرين كيبه غاسرو mana ma ganya xamin soron no khalid nyaxmin dara kebe ga tele anagiri khabila na nyaxmi khabila yo masala wala anagiri grand place anagiri nyaxmi grand place yo serebe ga nyaxmin soron no nyaxmin dana anti kiten ku soron no mana ma ngani nyaxmi ngana nyaxmi no wa anti jukuni kitia fi mukhalatatin mana mi bisal ma ko nyaxmi ke anga nyaxmi ya nyaxmi ke no atba jukungar yang ja jukuni atba ni jelgi jukuni be ni gasren jelgi jelgi ndi fo ante jelgi ndi jukukitiya
بنو قينقاع كنا كيفي خزرج ننتدعنا سريسو كتانا نخواك كتوكوا سريسو كل لقنا تلقوكوا دونك تندل ما هو ليدنا غا ما رامي سريسو كجوفيتا أجوفي كونيا وكونا ندمان دانا وات يهود نكوس خبيلا نفيلي بنو قريزة أرو بنو نظير إخارك كت عوس ننتدعنا كدي عميمكوا سريسو كتانا كتوكوا واتكو إيمو كاري خبيلا نكاري عند بنو في اللون ده كيفي باري بارين ده كيفي باري بيانتو ساسا خلاصا تقولو كي كتا أوس دو خزرج يدور يافا ورين ميكت إن كنا ما درانجر يهود نكيا لذلك عباد الله يلي غجان يمبون دينا كو خبيلاني خونا خط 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 نينا كيفي نساقين بابير مميان والله كان شاعر نسوكي قرطاي إما أسر توين دينا نسري سواني تيمني ما جوكون غارا ايمي جامبل كوكون بي يهودي ني والما شاعر نا سوغي كوكون الى اخباري بهاليل من اولاد خيلة لم يجد شاعر ني غيسو عليهم خليط في مخالطة اطباء نعم ننت بهاليل اياني مانام يمانكي بي مخانكوت سيرو خير مخانكوت سيرو غير ميكوف مي خايت بهاليل عيني مفرد يعني بلول على عيني سريب خير ما كان كتوني يجري ميكوف ميا كما ولاتي بهاليل من أولادي قيلة ولا خير ما كان كتوني إن جلي حول ترمونيا سرواني لم يجي أنت كتني كو سريب كان أكسرو نخمي لماو عليهم انت كيتاني كما خليط خليط من سريبه غاسرو نيغم نيغم لي ماغول انا غرانا كيفي كويا انا غرانا كيفي كي غران بلاص اكي يا نيغم لي سرو يانو ولا ان كاغنا غران دين غران لي نيغم ينو انت كيتاني نيغم يكيا ما انا مجلغنت جوكوني جيك مخين دو غاتين كو اه كو سرو نغي كو نو بري جوكوي مدو دو غامبري اسوي جوك بريكي سواني اتانت جوكو كي جوك بريكي تي كو كيف جاكينا شاعر جنو كلها سركلانو ني مراتي ني سرونت سننتو يا ناي سركلانو شاعر شي شاعر ياري اي بيدان كان جافر ناندير كيمي يغو كيرام غري بلاص ني امو كوفا ام كتاب نو ان نيان سانغوندارا كي قران دير على شاعر ني كلوا اي كلاي تاكوني مينا هنا هنا سواري كو امرم نياني يوغني تي جير دنگري يمو بوزي امرم غومور باري بوغول يغو باري ينينو ياني ما كيغيبيني على بيتان كاني انت يمن نياغي ركوا شاعر اي غور مغور ناغي غور ناما اينينو يالي مول كي غورا كيف امزري هلا كان يكونو كوندا اني توكتا سريبي اني توكا ينجون حتى كي موسم دوغار المسلا اغراي ريارب خاص غمو كونتل شوغانا غورو نياسو يجي جاكن تيديغا مو يغوني مدي ديبر خو جارو غام او ما مو غوبي كوني انت هلا اناي غنيا يغو غوري تاريخوا اناي سريب تيتو يغو ina ko ya lomure tarikuma ara debeni gore na kia finni kia donc dia serembet na di goro ngel stress jaketa yi gore ara kefet sertia iyo go jaket tabara ro jaki ne nangawna galiban stress wi ger jaki amra bi stress ku nanti ni jaki soronni mel khani na jaki amma strenger milioni mbuz garin jaki yi ga gon takum kefe yu gore yan jaki na mugore bagal allah ni kenya na ko kenya na yu gore su gani gore amra bi khalsi ki garin jaki ant daber ولكن التبيع غافته سروني مي انا جاكيني ناسو اكرفا لي دابران داوجو اما سريزو غير مليون يا بوس خارين جاكي دغانت كي اما كفيغو عرفت دونك كاني مي جيت اخواني في الله كوسرو كون ساريم بابيرو مويان ما هيل شاهد نو ماركيات بس كانجي كيف بيتان كاني في لوان مي كيوس عباد الله ولذلك كوسرو يما اتو ندياني كو ساري سرتو ندياني مي خروري يهود نندغ نا كوفيت نانكم فيت فيتنا بيغي نينا كاميرو تامبيل لسين حقتني يمدورو كودو يهود ني كونيا نورايم عرفت كانتي دو يهود ني كونا ورايم يهود ني كون مانكو يدا وان نبي ني لغرين ري باسكو ني فارن قسان قران اي توراتا نو كيتو ندين ايريني اوي خاجا جانو نا خاكري نا خانيام لو
قتل عاد يجاكو اون خا كيرنيا نا خانيا موباك نيام كوتين يجاكو غربوندا يغنا وري مي بريبي خايت عربو جاهل يعني جهال يعني كين دي جاهل او كين جي تانغان نين اغسرو خايت سرينغنا يا راغا سفاندي اتوكين سفاندي مانا كام فوفو ان سفانا خلاص حق لي غاندا غول نيامون فوفو اغير سفاندا نسف خاسرينغا مخرا انا سوميتري جينا اسخين دي ني حق لي اسري انا حق لي كي غول نيامون سرينغا مخرا سري انا اربو كين كين جي ني سفندو تانغان دي مسلي امر فاري حديث المكتبه عليه خلاص الرغا هكذا يعني يجوكو ني كي توامبل ني ني كوا يسخين دي ني حق لي تانغان دي حتى لينك حتى لينك عرفت تانغان دي ماشي انا كي ولذلك عباد الله يهودني ني ديغامي كون ني حق سويا وخي فاري نريني الله ركيا كو قران نو ولما جاءهم كتاب من عند الله مصدقا لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين سوف عباد الله خيط يهودني أبداني أربو لغنكي بخبخي يستفتحونا حق السؤال يجادي دنا وأنا بني مغريني دوالي غير أتين دوالي ريلي حق تلا ما نندو ما غير خرجا حكم غربو نحكي يستفتحون على الذين كفروا خايت وارب كافر نيجي طبعا الله ما غير إني بس كم الدين أني أما إني غربو بخبره يقال لا نيجي ها يدي دمندي iga kemur alla mana mana njo wonne bi nyimme ke khayn karma on anna khay katona ko arbu keri alla fagira ne bi nyimme khay katu juhala jahiliya finnikiya fasallan nafighumullah alla nsar turon do yamul agani ne mangira ngam turon ay wuta ikin sreta wallahi ayana ko finnikiya khu sufu yigil kafir ya kufar alla khun indalla tu juhala ke quran de kianji arbu ya tanganda imi safanetu هكذا عباد الله دونك ني حقتو جدام ماي الله نياغنا ايغا ييده مور الله الله غي فارين غاي كرمونا قربو غجا وني كيري وني بروخا قتل عاد هيك ياكو ني بروخ لو خار توپ وانت تو قربو مات نا سو بوغرو سوف ها حقت سوني كي سوني ترو حقتي حقت ليغير ني اربو ما ايداغا مينا كي ديغا مي تانغ ayer famul brembe ganara kat fare igra fare mura ga sefene directement yahud ni khaytu yanya sobo war mu ngar fare dina ngambrase joye manam yasrib kango medina ngo yahud yanya sobo bi ngar fare igi toni do fare automatiquement wala finniki ibada kha wallahi khaytu allah fi ay jofanin sere kharan ne ne ke gama khan anko eski sogo ni e kulan toni do fare mbatia لا ياكم يجي بخبرني يجي كونوني مي كان كون يا فالسي كو سرو تومي جلي غير فاري مورا غاسا فين مخوبي اغا ديغا مو بين كون خي فاري ان غير الله الله مين خاي كاتاي ها يسوبي ان شاء الله الله ندا كو تاتان كو مسلك ام باكي كي تيما كام سي تريز امبورطان عباد الله خايتو فارينغا او تا غدا غدا مكه ادا مدينه كامو كي تيم غرام بريتا غا سانغور باكي قسانجو yar c'est très important kene mi ge dora ce kere inshallah allah na ko tata no ko yona jokki do qissa ke mata allah na ko yire ko
الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. والسلام عليكم ورحمة الله وبركاته. حياكم الله.